محمد اب منغو ኢትዮጵያን አሜሪካን ዘሎ ዲፕሎማሲያዊ ወታደራዊ ምትሕባር ናብ ስትራቴጂያዊ ደረጃ ተሰጋገሩ ይላል። ኢትዮጵያ ሎም እንዳመዝገበቶ ትርከብ ቅልጡፍ ቁጠባዊ ምዕባለ መንግስት ምድማር ቅድመ 5 ዓመታት ቃል ዝኣተወ በተግባር ዘረጋገጸ ምዃኑ ተገለጸ። ካብ ወጻኢ አሜሪካን ኢራንን ዳግማይ ዘተ ክጅምራይን ተባሂሉ سلام طعنا بالله كم تمسيو خبركم تملكتنا ساعات هذا خوينو مع زينا جمير لهم مع زينا مرحبا نازريت بريو حبيركم كتأني حفلما حتصر زيناتات أمرار حان سرحتنياتاتن كمون تزوعت تكالات بيت حفظ قدماي منيستر حملو أسر ومان بيرم توم تكالات نمرها قبر حملو أسر زعمت هبزوبا مبرق شوا أبا وشتي قطري ما فلفل حيلي قوقايوم أكايدموم بزدما كما أفوكادو باباين كالوت نوحسنا مقبز حجزو فلسطاتن تخيلهم يوم إذا تكبر إثيوبيان زحزتو بمقبع رسخا مخالن كابت حاجة زي النات نخطوات انت كبرو زلات عريز حجز مهانو تحبيرهم أبت مرها قبت خلا فلسي حلافيت بيت حفظ قدماي منيستر قدات كابينين علم صاحب أولسن كالوت أمرا رحان تساتفهم يوم سرايت مكلخال نهاجرو بجننات كاب مسلاف بتوسخي أب لمعتاو سرحتون عبي استواتو يبركتلهم سرايت مكلخال إثيوبيا نخبرن له على نهاجرو بجننات كاب مسلاف بتوسخي أب لمعتن وانتاوي تجباراتن ون عبي استواتو يبركتلو خبلو مكتل أزازي إزمبراغ أوبريشنن ميجر جنرال تسفاير قاسا قليجهم لعلو تامر رح زمبراغن سمين معرابن كمون أبالات سرايت مكلخال أب مكود كامب ባህር ዳር በመርካብ አብ ወፍር መርሃ ግብር ሐምሌ 10 ተሳቲፎም ሜጀር ጀነራል ተስፋይ ረጋሳብ ተዋን ከም ዝበልዎ ሰራዊት ናይ ሃገር ፍቅር በተግባርና ራእይ ርካብ አበዝተዋፈረሉ ኩሉ ከባቢ ተልእኾ ዝተዋሃቡ ሓላፍነት ብልዑል ብቕዓትን ጀግንነትን ይፍጽመለይሎም ሰራዊት ምክልኻል ንኢትዮጵያ ካብ ደገ ወረርትን ካብ ውሽጢ ሃገር ዝንቀሳቀሱ ሓይልታት ጥፋትን ብምክልኻል ዓብይ ግዳይ ጻወት ከም ዘሎ ተዛሪቦም ተወሳኺ አብ ምክልኻል ከባብን ረብሓ ህዝቢ ሰርሑ ልምዓታዊ ፕሮጀክታት بنقحات يساتف كم زلون نبريهم لو مستخايدة مرها قبر حملو أسر دما مرقاقات نايزل معاتا وقرات النات مخانو قاليتهم فالسمت قال مس سلام مسفان لم كبابي مفتارن مزايت إثيوبيا بروتس فامها بنز تاساسر مخانو نرديهم سراويتنا كل جزين سلام اللمعاتن دلويو زبالو ميجر جنرال تسفايا بكات سالون قونا حلافنتو نهاجر قلقالوت اوانتا وفقار بزيادة تناخيروهم زغتسل الرقاقيتهم سيمبوزيوم لوجستكس اند كوميونيكيشن ان افريكا اباديس اباي سالت علوم باسند انت ኢትዮጵያን አሜሪካን ዝካይድን ባይነቱ ፉሊ ዝኾነ ሲምፖዚየም ሎጂስቲክስ ን ኮሚኒኬሽን ን አፍሪካ 2026 ሎሚ አባዲስ አባ ተጀሚሮም እቲ ሲምፖዚየም አብ ዓውዲ ሎጂስቲክስ ን ኮሚኒኬሽን ን ዘሎ አህጉራዊ ምትሕባር ንምጥንኻር ፈጠራን ምቅልጣፍ ከምኡን ሓበራዊ ጸጥታን ድልውነትን ንምዕባይ ዝጠመተዩ ኣብቲ ነስርዓት መኽፈቲ እቲ መድረኽ ሚኒስትር ምክልኻል ኢትዮጵያ አይሻ መሐመድ አዛዚ እዛ አፍሪካ አሜሪካ ጀነራል ዳግቪን አንደርሰን ከምኡን አምባሳደር አሜሪካ አብ ኢትዮጵያ ኤርዊን ማሲንጋን ተሳቲፎም ካብ ልዕሊ 4 ሃገራት አፍሪካ ዝመጹ መራሕቲ ምክልኻል ሎጂስቲክስን ዓለም ለኻውያን መሓዙት ላዕለወ ሰበስልጣን ከምኡን ወታደራውያንን ዲፕሎማሲያውያንን መራሕቲ ካብ ውሽጥን ወጻኢን ሃገራት ኣብቲ መድረኽ ተረኺቦም ተሳተፍቲ ጉባኤ አብ ዓውዲ ሎጂስቲክስን ኮሚኒኬሽንን ዘለው ክፍተታት ብምልላይ ዘላቂ ኣዋጻእን ተግባራዊ መፍትሕታትን ንምርካብ كزاتيام ات سيمبوزيوم اب منغو امريكان ኢትዮጵያን ዘሎ ርክብን ምትሕባርን በምጥንኻራ በመንጎ ተካላት ምክልኻል አፍሪካ ልውጥ ተመክሮን ሓበራዊ ስራሕን ናብ ዝለዓለ ደረጃ ንምብጻሕ ዝዓለመ ምዃኑ ተገሊጹ እዮም እቲ ሲምፖዚየም ክሳብ 25 ሐምለ 2018 ዓ.ም ዝቕጽል እንትኸውን ኣብ መንጎ ተካላት ምክልኻል አፍሪካ ልውጥ ተመክሮን ምዕባይን አህጉራዊ ምትሕባርን ምጥንኻርን ዝሕግዙ ዘተታት ክካየዱ እዮም ሚኒስትር ምክልኻል ፌደራል ኢንጂነር አይሻ አህመድ
محمد أب منغو إثيوبيان أمريكان زلو دبلوماسية وتحضروا متحبار ناب استراتيجياوي درجة تسجاجرو إيلان تمنيستر أبدي سبا أب استجمرة سنسرعات مخفتي سيمبوزيوم كوميونيكيشن لوجستكسن أفريقيا إسرائيل شدوشان كمزبل أو زي معبالة أب منغو خلتين هاجراتنا تترخر زمت أمت أمانن شركنا تنزريوم إثيوبيان زعبي أهجرا ومدرخ متى أنا جديد كوينا ممرات تهاجر نتيجة سلام الرجعات زبركة التواصلات أو زمزجبة توصيت لمعات نادي سبع عالم لخا جوبايتات نايم إنقاد عقمن زنت أبار مخانو جليتسن نعوت مدلاو تسيمبوزيوم استواز أون زبركتو أمر رحن السندات سرايت مكل خالي إثيوبيان محازو تكالات أمريكان مسكانا نقريبا أفريقيا بستحلال خو نايدحن نتن سبع محلقات نتفتنات بتركب الأوان تنكور سرعات لوجستيكسن تواددا نايركب عقمن وتهدراو دلونت زتوادد من قصاصن قلطوف ملاشن مسارات كم زخون بريهن السيمبوزيوم مدرخ تكنيكاو زتت راح سيكونس محزنات نمتنخار لمدتات نملوات أب فترة بممركواس أب ملا أفريقيا زبناو تكالات المهنات أقداس عدل كم زخونة أملاخيتان أب زغلطلو معلتات تساتفتي كابنا يلوم محلخاتات الساقير كاب بمحساب نمتايت أفريقيا زدليو استراتيجياوي عامتات بحابار نخنتو ساوعي تقريبا منيستر مكلخال إنجنير عائشة محمد أبت مدرخ سيمبوزيوم كوميونيكيشن لوجستكسن أفريقيا إسرائيل شدوشان بوقع خفيتان أمريكا محزنات بمتنخارة بأفريقيا قدامنات نزوها من قدات حاجز نمكبار قرات مخانا أمبسادر أمريكا بإثيوبيا إيرفين ماسينغا قليتهم أمبسادر أمريكا بإثيوبيا إيرفين ماسينغا خمس بلوو فتناتات تندحنة أفريقيا نممكات أب منغو تأهجرن علم لخاو مداركتن تنكور متحبار مهنات إيدلم السيمبوزيوم ون أب منغو أفريكان أمريكان زلاق محزنات بمهنات تكالات نمتنخار وتهدراو تمرتي نمسفح فحن زلاقو طبا مكل خال نمبرتتعن كم زخل قليجام أمريكان هاجرات أفريقيا تقبرو حاجز مكل خال بمتنخار زلاقي وتهدراو دلونات نمعباي قرات مخانا تزاريبهم متنخار وتهدراو لوجستكسن كوميونيكيشن أفريقيا كل مداو دحنا زيغاتات بمحلاو أهجراو نقدن إنفستمنتن مبرتتع عبي طقمي كم زلو قليجام بمسارات زيد ما تنكر وتهدراو دلوناتن متحبارن بمعباي رعداونات حقاو زوور سبات طقعات سايبرن قونتاتن بحابار مكل خال كم زل لغنزيبام سيمبوزيوم لوجستكسن كوميونيكيشنن أب منغو منغستن وتهدراوي تكالاتنن أب منغو هاجراتن منغستاتن كمون أب منغستن عودول كأنزلو متحبار كم زت أناخر قليجام تساتفتون زتتات نابج أبوط عقمي زغيرو للزبات كجبرو ساوعيت بمقرابة السيمبوزيوم جاهدن كخون أستواز أونس جبرو أكالاتون مسكان أو مغاربام هافتي ماي فتحاوي سلوط انزلاق النات بزلو من قد نمتقامي سرح الله خبلو منيستر ماين إنرجن دكتور هابتامو إيتفا قليجام هابت ماي بستوادد من قدين ملمع نمحدران قصالنا تتقاومون من رقاتن زحق رأي قدام بيت مهري تفاسسات زت أمتا من رخزتا يكايدالهم منيستر هافت ماين إنرجن دكتور إنجنير هابتامو إيتفا أبت مدرخ كمزغلت او أواج لعلواي بيت مخري تفاسسات دحر مصداقو ندنقاقاتاتو بقبو نمتقبار زاد المدلوات يكايدالهم هافتو ماي بساينساو مسارتن بزتوادد محدران تتماريحو نلمعات وحسنات مقبي مفراي إنرجي اندستري كامون نمكل خال كبابي عابي قدا خمزلو قليجام وتراي قدام بي بخلهم تساتفت أكالات بزغربو هنات حسابات ريتوتاتن زيادة هم حايش يخليلهم تأواج هافتو ماي بفتحاوي سلوطن زلاقنات بزلو من قد نمتقام زخل حقاو مسارات كم زفتر عبريهم ما بمكتال تركبو بزرزر نامسحرنا يوم قدرات كنحلف مدرخ هجراو زات إثيوبيا بزح الناس ترأيلون لعل خلو حتوتات إثيوبيا زدا مغلون عبي تاريخ مدرخ كم زخنة تساتفتي بارتات بوليتيكان تعنتو فترتي والكسبات نقليتهم ساقم هجرنا مفتاح زات بحتاو مدرخ كم زخنة زقلزو توم تساتفتي علما كومشن هجراو زات شوتون خوقعن هجرنا معرف بلزقنا نخت سقاقرن نمقبار بنقحاتي ساتفو خمزلو دما قليتهم لبرهان قرماي
ኢትዮጵያ በታሪካ ብነት ብዝሃነት ዝተፈላለ ቋንቋታትን ባህልታትን እምነታትን አራያ ኣብ ሓንቲ ምድሪ ዘተኣናገደት ዝዓቢ ታሪክ ዘለዎ ሃገር እያ ይኹን እምበር ኣብ ታሪክ ዘመናዊ ፖለቲካ ኣዝያ ዝተፈተነት ሃገር ኮይና እያ ብምኽንያት ስርዓት ፖለቲካ ፈላላይ ሓሳብ ብዘተ መፍታሕ እናተኻለ ብሓይሊ ንምቁፅፃር ዝተገበረ ፃዕሪ ሃገር ከም ሃገር ዋጋ ንኽትኸፍል ኣኺልዋ እዩ ዘተ ብጥይት ምድማፅ ድማ ብምጥርጣር ተተኪኡ ፀኒሑ እዩ ነዙይ ካብ መሰረቱ ንምፍታሕ ሓዱሽ ሓሳብ ተወሊዱ ጸገም በጥይት እንተይኾነ በመይጥ አፈላላይ ሐሳብ ድማ በዘተ ምትንጋድ ዝካለሉን አፈላላይ ንሓድነት ንምጥቃም ዘኽል መድረክ ዘተ ያው ብዙሃነት ውበት ነው ችግር አይደለም ብዙሃነት ጽባቀዩ ጸገም አይኮነን ነዚ ብዙሃነት ንጥቀመሉ መገዲ ግና ቅርታ ፈጢሩ ነይሩ ነዚ ንምፍታሕ እዚ መድረክ ምድላው ብጣዕሚ ዘሐጉስዩ ካብ ዝተፈላለዩ ከባብታት ኢትዮጵያ ዝተውጻጹ ተሳተፍቲ ፖለቲከኛታት ዝተሳተፍሉ መድረክ እዩ ሓሳብ ዝዕረሉ መድረክ እዩ ብሓባር ከመይልና ሃገርና ናብ ቅድሚት ነሰጉማ ዝብል መድረክ ስለዝኾነ ናብ ውጽኢት ንምብጻሕ ዘተንገብር ኢና ዘለና ኢትዮጵያ ብሄር ማእኸል ዝገበረ ፌደራሊዝም ያትኽተል ነይራ دحر تي فيراليزم ون ولا كم حقي صدق مبر مريت وريد خنك اي كعلن اسو زخونه لمخنيات كانت ايو ديمقراطي الباس لزخونه ايو እና حدث مور ناي ديمقراطياዊ ምህዳር ክሰፍሕ ንሓሳብ ነጻነት ኩሉ ሰብ ንሃገረይ ንህዘ ይጥቅመኒ ዝብሎ ኩሉ ብነጻነት ሓሳብ ከንጭት መድረክ ክፍቲ ስለዚ ካብዚ ተበጊስ ከአንታ እዩ ሃው እቲ ህዝብ ዘላቂ ድሕር ክፍታሕ ኮይኑ እዚ ባህል እዚ ክዓቢ ክኽእል ኣለዎ كل شيء سبنا قتشت بحرياوي حبير كأخذ نبر تزودل زنوارا جن توم ما قتشت زفت أورا نقرأت كفيلنا نايم يفتح بحالنا بتعمد حرس لزنوارا نوزي صغير نا تمشي تخبص قبل أخوص الناس خيل زبل من تنتسفاني جلنا كم بارتون قدمنا لحدنا علامات وصل النمرو أو ذا عددكم عرارايكم معايش اللي هو من نولهم ترجع قامين نقربنا يمسنحنا حزاب زقوا عايزون بنوع تصادفه نادنا أولادنا وتصادف غيرنا بهاجر درجة عبيت قديات اللونا مسخلهم إثيوبياويان بحبرة كانورنا لفولو اسكع حزب ما عبيت قجتات الفطر للو حزب ونصات الفطر للو قديات كرمو نقص علي حاجة سلخون ما زلوا خصلو نقلوت خدو نقرب لنا مالتيو سلاز اسكع حزي بصبوق من قدي يزخيز لهم والكان ጸገም ጸጥታ ከም መሰረቱን መፍታሕና መድረክ ዘተመምጻ በሕታው መንገዲ ምዃኑ ዝገለጹ እቱም ተሳተፍቲ ጉጅለ ሕወሓት ሰላም ህዝቢ ካብ መድረክ ተግባሩ ንኽቁጠብን ተሳተፍቲ ትግራይውን ብንቕሓት ተሳትፎ ንኽገብሩ እቱም ተሳተፍቲ ጸውዖም እዮም እሞ ኣቀድመ ያው ሃም ትግራይ ማለት ኣብ ብጣዕሚ ኣብ ሓደጋ ንሆ ከባቢ ኣብ ክራይሲስ ንሆ ከባቢ ምክክር ብጣዕሚ ወሳኒ መፍትሒ ወሳኒ ሓደ መፍትሒ برقت خلنا نردو القبأنا هذه تجراي ملو بمول أهم تنخلقت كللات تمكر عدلها يا جنيتي حزين خلنا كللات خابة وردا سكعزوبا وكيلاتنا مسأل عبز مككر زقتين هوا تجراي زعدل زتاقنا يا خالد زبط عم حزني عم تدوخكي أب همز عينة كرايسس عود كات أو جونس لأنه كبابي مفتوحيو طبعا جا حيلي هون نما جمرة مفتوحيو هن مهني مدم مات سلازيت حدا تجراي زديقنا يتلو مخنيات قصر حدا ودنه بلع سبب خونه تجراي كان حدا ناوردت معرف لا بخال ناوردت معرف لا تحلال فالو حدا كان جوجله صير حزب جوجله بمخنيات سي هم حدا ኢትዮጵያው መንሰይ በተለያዩ ክልልና ትግራይ ለጋጠመ ናይ ጦርነት ማህሰይትን ይስትልናው ብዙሓት ጦርነታት ተኻይዶም እዮም ኣብ ትግራይ ብጣዕሚ ሕማቅ ብጣዕሚ ልኸፈ ብዙሕ ባለ ጉዳይ ልተሳተፈሉ ብዙሓት አክተራት ልተሳተፈሉ ጦርነት 2013 እስከ ሕዚ ህዝብና አይተልዓለን አምናይ ጦርነት ትሮማ ውሽጥ ይለሎ ስለዚህ ሃም ተጋሩ በተለይ ትልበጽሕና ጉዳት ክሕከም ተኾይኑ ብልምዓት ንክሓስ ተኾይና ንድበስ ተኾይና ግዴታ አፍቲ ሃገራዊ ምክክር ኮሚሽን ምስታፍና ዓውይ ነገር እዩ ትግራይ ሕዝለላል ተኾነታት ተምሃሮ ትምህርቲ ለየግኒሉ ነጋዳይ ስርዓት ለይነግደሉ ናይ ካሽ ሕጽረት ለሎ ናይ ሰላምን ምርጋዕን ሕጽረት ለሎ مناسي قاتر مع علتي لاو ጦርነት الحفوسሉ ሰዓቲና ነና ስለዚህ ኣብዚ ሃም ተጋሩ ምስ ኩሎም ኢትዮጵያውያን መኽርና afta ዓድሎ ለጸገም በተለይ afta ክልልና ለሎ ጸገም ናይ ምርዳእ ስራሕቲ ንሰርሕ ንኽእል ነና ካው እቲ afta ትግራይ ለጋጠመ ጸገም ትግራዋይ በይን ኮይኑ ልፈትሑ ጸገም ይኾነ
هم መንግስት الفتح ጉዳይ ነው هم ህዝብ ትግራይ ናይ ዋዕሉ ወስዶ ሆምወርክ ነው አጠቃላይ ህዝብ ኢትዮጵያ ተሳትፉሉ ይክፍታሕ ልኽእል አፈላላይ ሐሳብ ዝፈጠሮም ሕቶታት ንምምላስን በሓባር መጻኢ ዕድል ሃገር ንምውሳን ኢድኒ ተታሒዞም ተሳትፎ ይገብሩ ከም ዘለው ዝሓበሩ እቶም ተሳተፍቲ ዘተ ዝተረጋጋዕትን ዝማዕበለት ሃገር ኣብ መፍጣር ዝለዓለ ግደ ከም ዘለው ይገልጹ እንግዲህ በተለያየ መንገድ የህዝብ ጥያቄዎች በስተፈላለየ መንገዲ ሕቶ ህዝቢ አሎ ነዞም ሕቶታት ብዘተን ምፍታሕ መድረኽ ተዳልዩ ጽቡቕ ጅማሮዩ አሳታፊዩ ብዙሕ ሐሳብ ተላዕልዩ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ሃገርና ጎንጺ ክልዓል ዝገበሩ ሕቶታት ተላዒሎም እዮም ከም ዝምለሱ ተስፋ ኣለኒ ነዚ እውን እዩ ብንቕሓት ንሳተፍ ዘለና ኩሉ ሰብ ጸገምና በሰላማዊ መንገዲ ኢና ንፈትሕ ኢሉ ዝኣምን ሰብ ኩሉ ኣውስተራኺውሎ ማለት ጸገምና በሰላማዊ መንገዲ ብድርድር ብምኽክር ኢና ክንፈትሕ ንኽእል ኢሎም ንኣምኑ ካብ ኩሉ ጫፍ እዮም እንግዲህ መጽኦም ልዕሊ 14000 ተሳታፍ ለሎ ማለት ስለዚ ብቋንቋ እውን ብዙሕ ኣፈላላይ ለለዎ ናይ ዋዕሉ ባህሊ ናይ ዋዕሉ ስነ ልቦና ለለዎ ማሕበረሰብ ተኣኪቡ ብዛዕባ ሓንቲ ሃገር ዝመክር ዘሎ ማለት ስለዚ ዓውይ ኣስተዋጽኦ ዓውይ ተመክሮ ንሃገር እውን ዘሕልፍ ዘውዝኒየ ህዝቡን ሓደ ዜጋ ምዃኑ ብቋንቋ ክፈላለይ ሃም ዘይብሉ ዘምህር ዘርኢ ኣብነት እዩ እና ጽቡቕ እዩ بكومشن هاجر وزارة إثيوبيا استدعوها مدرخ زيكاتات بحسابهم لو تممتع كم زغلو نخامنو كم مقبارو بزحلفة أمنكو منجستن حزبن زلو متأمان نخت أناخر زغاليو ኢትዮጵያ ሎም እንዳመዝገበቶ ትርከብ ቁልጡፍ ኩተባ ምዕባለ መንግስት ምድማር ቅድመ 5 ዓመታት ቃል ዛቶ በተግባር ዘረጋገጸዮም ውጽኢት ሓድሽ ራእይ መንግስት ምድማር ዝኾነ ዛንፈት ፖሊሲ ኢትዮጵያ በብርክ ዓለም ለኸ በአብነት ራህ ሀገር ንኽትከውን ኣኺድዋዮም ህንጻት ዓውደ ብዙሕ ቁጠባውን ኢትዮጵያ ኣብ ዝግባ ቦታ ንኽትቀመጥ መሰረት እንዳንበረ ይርከብ ንጸብጻብ ጌታቸው ባልቻ ጌታቸው አለሙ ኣብቲ ግዜ ማዕበልን ፈተና ወጀብን ዝተፈራረቀሉ ምድሪ ተስፋ ዝሰነቀት ሃገር ብጽኑዕ ራእያ ሓዱሽ ታሪኽ ካብ መጽሓፍ ዘኣገዳ የለን ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ኢትዮጵያ ዝሓለፈትሉ መገዲ ናይዚ ሓቂ መረጋገጽ እዩ ፈተና ከቢድ ጽልመት ብብርሃን ተስፋ ሲዕራ ለውጢ ጉዕዞ ኣብ ጽንዓት ዘቐጸለትን 5 ጽንዓትን ሩእያትን ዓመታት እዚ ዕውት ጉዕዞ ካብ ኣፍሪቃ ሓሊፉ ኣብ መድረኻት ዓለም ለኸ እንዳተሰምዐ ኢትዮጵያ ስማ ኣብ ዓለም ለኸ ብብራኸን ሞገስን ክጽዋዕ ገይሩ እዩ Ethiopia's wheat production. ፍርያት ስርና ኢትዮጵያ ኣብ 2023 ኣቆጻጽራ ኣውሮፓ ብ1.6 ሚልዮን ሜትሪክ ቶን ወሲኹ እዩ ሎሚ ብተሓጓስ እንነግረኩም እዚ ፍርያማነት ኢትዮጵያ ኣብ ታሪኻ ንፈልማዋን ስርናይ ብምፍራይ ባዕላ ንኽትክእል ገይርዋ እዩ Sufficient in wheat for the first time in its history. One sees the success of the development عوتنت لمعات إثيوبيا انتعزب إثيوبيا أب عالم قلتف عبيت إنها مزقبتها أب زحلو عامتها زي مزقبتو تنكر عبيت مساء جزيا تنكر مسارات نخلو يقبر يوم زي ببراخة أب عالم لخلو علنا أداء زي ترخبلون بچبوصيت تاريخ زهاجر ندغير زركبن كل مدايا وقعز لوطي منقستي مدمر زمصوصيت حدوش الرأيايوم ኢትዮጵያ በተፈጥሮ ጸጋ ታሪኽ ባህሊ ለሙዕመሬት ማይ ሃብቲ ማዕድን ትጉሕ ኃይል ሰብን ዝተዓደላ ምድሪያ ዛዕባይ ሃገር ዝግባእ በረኸት ደረጃ መብጻሕ ድማ መንግስቲ መደመር ቅድሚ 5 ዓመታት ንህዝቢ ዝኣተወ ቃል ነበረ ቀንዲ ሽቶ ድማ ነቲ ሃገር ካብቲ ዝጸንሐትሉ ሓደ ዓውዲ ኣውጽኢኻ ናብ ብዝሓ ዓውዲ ብዝሓ ተዋሳኣይን ብዝሓ ተጠቃምነትን ኢኮኖሚ ምስግጋር እዩ ሃገራችን ወደ ብልጽግና ጎዳና የማሸጋገር ውጥናችን ሃገርና ኣብ ጎደና ምዕባለ ናይ ምስጋር ጅማሮና ናብ ውጽኢት ንምቕያር ቁጠባና በብዙሕ ዓውድታት ዝተዋቐረ ብዙሓት ተዋሳኣት ዝሳተፉሉን ንብዙሓት ተረባሕቲ ንኽገበር ብጽንዓት ክንሰርሕ ኢና ኣብ ሓደ ዓውዲ ጥራይ ዝተመስረተ ኢኮኖሚ ዓለም ዕዳጋ ብዝተረበሸ ቁፅሪ ምስኡ ይርበሽ ዘይተጸበዮ ጸገማት ተጋጥሙን ጉድኣት ይቃላ ኣብ ብዙሕ ዓውድታት መሰረቱ ዘቆመ ኢኮኖሚ ግን ከም ጽኑዕ ኦም ሱራቱ ኣብ መሬት أعمق الزبن فتناتات يسجر نهبوبلا نفاس يكون وجب بقليلو إدو يهبن إيكونومي إثيوبيا بتحلف 5 عامات عالمنا زهوق بدوتات تزاويرو أبوش تهاجر كاب زقات أمو جيتات صغتات حلفو تخطاتالين كلتفون عبيتا مزجيبيوم حرشاب زمنو السرار حد حجزو في الريامنوت بمعبايو نمسوات سرناي إدات زرقح زنبرة إثيوبيا لومي قطراء ملو جيرام نوصاي عداقا مقراب جمير علام اندستري وش تهاجر دما فراتن وصاي بمتكا مواقراوي إيكونومي شككر مدلادلة تعرار يركب اندستري معدن توريزم ديجيتال تكنولوجي تخرط بمركابهم عبيت إثيوبيا بزتوادد مقدي يمرحوا اللوم
ግብርናውም ሪስፖንድ አድርጎ ሕርሻውን ኣብ ሓለቕቲ ጥራሕ ዘይኮነስ ኣብ ሰደድ ወፃኢ ፍርያትናውን ዝረአ ኮይኑሎ ሕዚ ግን ኣብ ወርቂ ኣብ ድኹዒ ኣብ ጋዝ ኣብ ሴራሚክስን ኣብ ሲሚንቶን ናይ ውልቀ ሴክተራት ጣልቃ ምእታው መንግስቲ ዓይኑን ተሪዩን ባይታ እንተመቻችን እንታይ ክመጽእ ከም ዝኽእል ዘርኢ እዩ መንግስቲ መደመር ዓቕሚ ምትሕብባር ፍልስፍና ንምህዳር ዓውደ ውልቀ ኢኮኖሚ ሰፊሕ ዕድል ብምኽፋት እውን ፍረ ከፍሪ ክኢሉ እዩ መንግስት የነጠረ የታወቀ ሚና የሚጫወትበት መንግስቲ ግልጽ ዝኾነ ግደ ዝጻወተሉ መንግስቲ ካብ ውልቀ መንግስቲ ካብ ህዝቢ መንግስቲ ምስ መሻርክቲ ትካላት ተዋዲዱ ዝሰርሐሉ ራእይ ምድማር ፈጠራን ቅልጣፈን የድሊ እዩ ንሱ እዩ ኩለ መዳያ ምዕባለ ዘምጽእ ንኣብነት መንግስታውን ውልቀን ሽርክና ፕሮጀክታት ማዕዲ ጎርጎራ ወንጭን ካልኦትን እውን ሰርሒ እዩ ኣጋኒነ ይኮንኩን ዛጊድ ኣብ ዝኸድክዎ ዓለም ክንዲ ጎርጎራ ዝኣክል ጽሬትን ዕቤትን ዘለዎ ሪዞርት ርኤ ኣይፈልጥን እዚ ዕቤት ኢኮኖሚ ኢትዮጵያ ብዘመናዊ መገዲ ዝተረኽበ እምበር ብድንገት ዝመጽእ ኣይኮነን እቲ ሃገር ዓሚቕ ዓቕሚ ዘገናዘበ ፖሊሲ ትግበራ ዝተቐመጡ ሽቶታት ንምስኻዕ ብዝተገብረ ጻዕሪ ለይትን ቀትርን ብዝተዋደደ ኣመራርሓን ዝመጽእ ውፅኢት እዩ እዚ ድማ ትካላት ዓለም ለኸ ፋይናንስ እውን ዝመስከሩሉን መረጋገጺ ዝሃብሉን ሓቂ እዩ መላው የኢትዮጵያ ዜጎች መላእ ዜጋታት ኢትዮጵያ ናንሳረረት እያ ጉዕዞ ምዕባላ ጀሚራላ ንኣፍሪካ ኣብነት ዝኾኑ ስራሕቲ ጀሚራላ ሎሚ ዓመት ኣብ ኣፍሪካ 12 ሚእታዊ እትዓቢ ብሕታዊት ሃገር ናታትኩም ጥንታዊት እተድንቕ ኢትዮጵያ እያ እንኳዕ ደስ በለኩም እንኳን ደስ ያላችሁ ኣብ መንጎ ዝተፈላለዩ ፖለቲካዊ ኢኮኖሚያዊ ጸጥታን ተፈጥሮአዊ ፈተናታትን ብጽንዓት ተጓዓዘት ኢትዮጵያ ተሓልፉ 5 ዓመታት ብዕውት ጉዕዞ ፈተናታት ናብ ዓወት ብምቕያር ሓዱሽ ምዕራፍ ልምዓትን ተስፋን ኣብ ምጽሓፍ ከም ዘላ የርኢ እዚ ድማ መንግስቲ መደመር ንዝቕጽል ወለዶ ዝሐሸትን ዝማዕበለትን ኢትዮጵያ ንምስጋር ዘቐመጦ ሽቶ ኣብ ጽኑዕ መሰረት ዝተነበረ ምዃኑ የረጋግጽ ሚኒስተር እቶት ኣብ በጀት ዓመት 2018 ልዕሊ 1.5 ትሪልዮን ብር ኣታዊ ከም ዝኣከበ ኣፍሊጡ ዓመታዊ ገምጋም ኣፈጻጽማ ስራሕ ሚኒስተር እቶትን ኮሚሽን ጉምሩክን ይሳለጥ ኣሎ ሚኒስተር እቶት ኣይናለም ንጉሴ ኣብቲ መድረኽ ከም ዝበልኦ ኣብቲ በጀት ዓመት ኣተኻኽባ ኣታዊ ንምዕባይ ነቲ ከይዲ ዘዕብዩ ብዙሓት ስራሕቲ ተወጊኖም እዮም ዓቕሚ ኣታዊ ንምድንፋዕ መሰረት ታክስ ምስፋሕ ممحاش محدرة بوليسي تاكسن كم اون بتكنولوجي تحجز الجلجالات متكبار زبلو سرحتي 5 سرحو تزاربا أبت بجت عمات فلما حدا نتبخ للتشمون تريليون بر أتاون مكاب تحاسبو كوانت نبرة أب منفق عمات تلمي ناب حدا نتبخ 5 تريليون بر كم سمحيش أزخيرا بس دما تلمي لعلي حدا نتبخ 5 تريليون بر أتاون مكاب لعلي حدا 100 ميتاوي ناي تلمي مفتعام كم استغالة قليتان أتاوي كاب تاكس وشت هاجر نقدو وزاي كارت تاكسن زي تأكب خبز خونا دما حبيران زينو تايم إيران مس أمريكا بزجبر ذاته ملؤ بملؤ كم زي وزات كوين جنا نجزيو تات أو بلا خمس نبرات فليتام بعد لونات كواتارن باكستان زغرب ذات سلام كم حدوش نايم جمارو سان حساب زملكات واشنطن تهرانن من لا شغريبانين زي مقصاص دبلوماسي زمصا دحر نخلته سموناس تخيد دبدب اير نخلته تخاتلتي مشاتات زخون عينت مدقعت امريكا زي مفصامو سيعبيوم تهران نتدردر مس امريكا استبصح معقف سممعنات مسارات اب جنيفا دوها ويدما اسلام باد اتزتن مقصال دليت كم زلوا غليصا مدقعت امريكا مغتو سيعبو حيلታት ኢራን እውን ዓጸፋው መጥቃዕታት ደው ምባሎም አፍሊጦም እዮም ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ጦር አሜሪካን ወታደራዊ ሱጉምቲ ድሉ ከም ዝኾነ ኳን ተገለጹ ንዲፕሎማሲያዊ ዘረረባት ዕድል ለመሃብ እንትበሃል እቲ መጥቃዕቲ ደው ክብል ምሳኖም ተዛሪቦም እዮም ክብል ጆርሳሌም ፖስት ጸብጺቡ ማድ ዜና ቀድመ መዝዛሙ ቀንደቅልነት ብታት ዜና ሚኒስትር ምክልኻል ፌደራል ኢንጂነር አይሻ መሐመድ ኣብ መንጎ ኢትዮጵያን አሜሪካን ዘሎ ዲፕሎማሲያዊ ወታደራዊ ምትሕብባር ናብ ስትራቴጂያዊ ደረጃ ተሰጋጊሩ ይላል ኢትዮጵያ ለምንዳ መዝገበቶ ትርከብ ቁልጡፍ ቁጠባው ምዕባለ መንግስት ምድማር ቅድመ 5 ዓመታት ቃል ዘኣተው በተግባር ዘረጋገጠ ምዃኑ ተገልጹ
ካብ ወፃኢ ኣሜሪካን ኢራንን ዳግማይ ዘተጀመረ እዩ ተባሂሉ ዕለታዊ ማዕድ ዜና ዝተኸታተልኩሞ ነይሩ ነስላም ክታልኩም የመስግን ማዕድ ዜና ነመራሕኩ ናዝሬት በሪሁ ሓቢረኩም ጸኒሐ ብሩህ ምሽት